بسم اللہ الرحمن الرحیم کہ الہی تو لطیف و مہربان ہے، کریم و کار و ساز و مستعان ہے، نگہدار زمین و آسمان ہے، بری از مصر مانند مکان ہے، بلند از عقل و ادراک و گمان ہے، بحکمت خالق میں جسم جان ہے، طاقت محنت و آل و امتحان ہے، ولی و نعمت و ہردوں جہان ہے، دلا جزما کے تو یک و یگان ہے، مکان نس انترا تو بھی مکان ہے، صفتاں ظاہر و ذاتاں نہان ہے، حلیم و قادر و ذات و توان ہے، و دوست دشمنان روزی رسان ہے. اعلان دلگوش کند یہ گا پترانے کہ دنبالیں آ داستانے، خلیل اللہ گرانی امتحان ہے، چمن سبزہ خلیل خاندان ہے، دلا بازت تمنا باغبان ہے، جاگا خالیاں سرور روان ہے، سمر چوکا درت کو خان مانے، رسد وادی شش و ہشتاد سالہ، بے حکم بادشاہ لائے زالہ، بگلزار خلیل بکمالہ، بالنقل حاجرہ فرخند پالا، شد اسماعیل چن لولو الالا، حوالد نول نحال سرو بالا، چه گیبا گوشت تک ایده هلالا، چه بدرا گوستگت حسن و جمالا. فدا بیت امتحان نیکو کسالا، زنو پرزندی ہجرن انتصالا، دلی بندے وتی گونڈیں گزالا، کہ انگت سیرنے وصل زلالا، بے امر پاک بیچون مسالا، دلی سے سچ دوستانی وسالا، ایالی زرت برتاں بے مکالا، کتنتی مکہ رب حوالا، بن نزد کعبت اللہ تعالی. بدان تک بی بیا پاکی سے چالا، نبی پابند حکم بے مجالت، ان طفلہ نسرت بے کیلو کالا، بتقدیر رضا مند خوشحالت، دعا کو حضرتا گنزور جلالت، دعا کو حضرتا گنزور جلالا، دو دستی چسکتا واسطہ سوالا، کہ یارب توتے دانا بحالا، کنا منتی میار آلو ایالا، کہ ہم صاحب بونتی بھی ملالا، نگاہ دارے با ہر کفر و زلالا، بدے برکت شانی رزق مالا، بترنی طرف خلق خیالا، ہمی ویرانے کوہ جبالا، مرند بی آپیا چاہیگ مبالا، بکن پر نعمت و آباد شالا، دیکھی شار بزرگ و امن والا، بظلم فتنہ و جنگ و جدالا، حفاظت کا منی گونگے نہالا، حسائے پیریے عیسن و سالا، خلی اللہ جانبہ شامہ سفر کت، عیال گندگی گاگا گزر کت، دوائے حضرت پاکا اثر کت، پنیک رحمتہ ربا نظر کت، وتی پاک حرم آباد شر کت، نماز قبلہ آل بسر کت، جان مرکز پر سمر کت، حمودہ چشمہ زمزم بدر کت، برائے بندگان شیر شکر کت، خلیل کشتگیں سولا گمر کت، منور چشمہ خان منور خانہ چشمہ پدر کت، خدا وندہ بحکمت پلو بر کت، چمی نسلہ نبی خیر البشر کت، محمد مرسلانی تاج سر کت، پسر کولیں کے کب تک پاد گاما، چکھب گے چلو میدانہ خراما، فدا بھی امتحان خیر الانامہ، خلیل اللہ صاحب احترامت، فراموش وتی قول و کلامہ، شپ حشت الزی الحج الحرامہ، دواب جاہیہ در عالی مقامہ، ہوابہ دیتی عالی مقامہ، وفاقن وعدہ رسم کرامہ، صبح صد پسی کشتک امامہ، تو وارتان غیب آسا چتہامہ، نبی تنبارو باجی گا سہامہ، پریشان بیت نبی الصوب شامہ، چھپے دیگر پدا دیتی منامہ، یقین بیت خالق حق پیامہ، شتر صد کشتگی اللہ نامہ، اما آسا پدا وارتن توامہ، نشانی پش نکبتا ہر قدامہ، قبول بیتنا و پیش اللہ نامہ، چھپے ایدہ پدا واب دیتے ماما، کہ قربانی نلوٹن گونگ داما، بکش بچہ ادا کن پیش واما، جوابا جاہیہ در وقت باما، کہ ذاتی حکمت مولا غلاما، نبی حق واب گندی المداما، کمر بستہ با حکم کمر بستی با حکم نیک ناما، فتا لوگا بواسط انتظاما، نبی بر حکم مولا بود پا بند، رضا مندہ با تقدیر خدا وند، خبر گم بی بیا خود حضرتا چند، کہ چمرو کا بلوٹو پاک پیوند، دلوں ہستے پہ بچے گندگا بند، گلیں جانا بشود چھوٹوئی رند، لباساں پوش مندی لاسری بند، مثال سی رسالوں کا پری بند، کہ دوست دعوت رنشاد خورسن، بغیر کت بی بیا با حکم خاون، بششت رست بستی پاک فرزند،
عجب نازیں تگی ٹیلیں خرد مند با امر خالق بی مصر مانند شدا زورتا پتا پردن با دل بند شتن دین پا منا ہردن سرو رند شجائیں شاہ و شہزادہ شکر کند سر ماتر رتا شیطان گما جند گوشے کپتی میں چکا کوہ الوند شتا ملہون درہان و بے قرارا اول نزدیک بی بی بے مدارا کہ بی بی نشتگے تو بے فکر سارا تو نزانے چوک پتا بورتا چکارا کہ لوٹی زیان بکن سولیں چنالا بگوشتا بی بی آگو نا بکارا کہ دروگم تی ورے زندے دپارا یعنی تومت رسول کامگارا امام الانبیاء خیر الخیارا شفیف و مہربان و گم گسارا کہ کان ظلمہ کو چوکا شکارا شیطان حدیث دروگ بندے جواب ترن خبیث خاک سارا کہ واب دی تک نبی باوکارا جواب داد بی بی چست تیارا کہ جان سر کو رب بگڑا نہیں استمارا لیکن پتر تک زار و نظارا وہ تپلا لگتا گپ گزارا کٹھے لان چو کب کی کو خسارا ترا گونے پتا سیلو ندارا اور شیطان تھی اللہ تو مانا بڑھتا تو ارکسا بڑھنا بتری گردشاں کوہ دیارا تری سے سچ ماتا یک کنارا کہ بوری تیسرا مثل شکارا جلا گوشتا گناہ شومی شرارا کہ دروگم بی بنے بندے کتارا خلیل اللہ حلیم و برد بارا چشن ظلم نبی تھیجبر گنوارا حبیثہ کو جلا گوشتا دوبارہ تو واب دیتا نبی نام دارا جواب شہزادگا داچو مزارا منی سا صد برا بلکہ ہزارا فدائیں بدر پروردگارا شیطان ذلیل و شرم سارا خدا کو حضرتا کبتا دچارا پہلے گوشتگی عالی تبارا ترا دل چون نہ یاری و یارا کھنے نقصان وتی گوجگیں کشارا دل باغ گسو پلو بہارا بچاری کھد و اندام و دلارا خراماتیں چو سرو جو بارا خوشا گائے پین چو پل نگارا لائن حقل کو تک کامل خیارا و میدان محبت شاہ سوارا کہ ملہون برو بے قدر خوارا نہ وجہ موتی کولو کرارا سنگ ہفتی جتک بسنگ سارا فمی رسم کنت رومی جمارا تچان بیتا لین درکو فرارا خلیل بستگا میان استوارا کہ کنتیم حکم عمل با افتکارا جلیں بچی بغل کو در کنارا کہ چچاما عرصی رمبین تا چوہارا کہ لوٹی جنب جان کوہانی بارا وتی وابی بیان کو پیش یارا خدا جستی کتک با اعتبارا کہ چین تی خیال کاربارا بارامی جواب دا جان سارا کہ بابا توبہ نی انتظارا ہما امریک داتا تر کردگارا اگر مالک بدن توفیق وارا منا گندے کو صبران پائیدارا کنا اردگون صاحب اختیارا منا پا دی پچیری ہوتی در ڈگارا مگند تامنی رنگ و رکھارا پر رحم شفقت و مہر و مدارا مبادہ سستبان بازو بکارا ببند منی دست و پادان یہ ہر چہارا مبادہ وقت موت استرارا کبھی کونے تی پچھاں گبارا خدا ناراض بھی تو شمارا خدا وعدے کے رجا ہو دوارا تسلی باز بدے عادل پکارا منی مادر ضعیف و داغ دارا ہمیں پشکی بدے پہ یادگارا وہ اپا نیست بیتبان روزگارا خلیل اللہ دل جوش و بخارا گوشی تکبیر آوازہ جہارا لطیف گردنا چو آپی مارا بقوت ایردن سبزیں سگارا نہ کنت ہنجر سرمانی چو دارا یتک ساہ دلا ہنجر تلارا دو کپا بیتگان آن سنگ ہارا گز بیتا بتیگ آبدارا کہ برے سنگ سکتا چو خیارا نہ برے گردنا نرم زلالا جواب دت خنجرات رسا میارا دمادم عشقنا غیب توارا بجسم پاک اسماعیل پیارا خبردار نہ برے یک موتارا خلیل آمادہ رب کتابا دربیت امتحانہ کامیابا ملک سیلا درد کن بے حجابا پریشان و گمی کو دل کبابا کہ صدہ مربا آلی جنابا تپلا زب کن مصر کسابا دلو دستی نلردن سرنتابا تواجہ تنگہیں بچہ کبابا ببرمنی دست پادانی تنابا کہ موت حاضرن را حکم کتابا ملک گندہ منن در ریس پیچتابا شگان یہ بیت پرمن جوابا کہ قربان کو پتہ بندی کی دابا ثوابن کمی بیت یوم الحسابا خلیل بر حکم رب بے قرارت خدای دوست سانڈے سر مشارت ان بازیں کوششاں دگیر و دارت وتی قول و قرارہ استوارت پسر ملیں قربانہ تیارت
منگوٹر گوہریں تھی گی سوارت تمام دمادم واسط موت انتظارت سرا کروبیاں سیل و ندارت تمام کائنات واو زارت پتو شکر رضا رب پکارت اناگا ہاتھ پا بردہ صدا کت جلیلہ وط خلیل اللہ ندا کت کہ او دوست ہوتی وعدہ وفا کت پھر رسم دوسری عزت کو صفا کت یقین حق قربانی ادا کت جگر گوشک مئے واسطی پدا کت رسد پاک بشار پاک جبریل قرآنی آرتگی چستہ بتاجی دربار خدا بر ضد قابل قول بیتبا قربانی چو حامل حابیل بشت چرتگی رستا چو نرپیل قرآن دات خلیل اللہ تاویل زیر خنجری کش سمائل زبی اللہ چراغ چشم پامیل خلیل کشتک تکبیر تعلیل دمانہ زابی کو بر حکمت بتحلیل برابر بیت خلیل واب تعویل جلیلہ یہ خبر داتا و تمثیل برائے عبرت تنظیم تحصیل وتی دوسری کتب تنظیم و تاجیل فرقان بے فرقان بے تورات و انجیل بسی ساڑاتگی در نقص تنزیل بخانت آیتا قرآن با ترتیل کے آکامی بیارت با آکامان بیارت با تکمیل مسلمانان گرے محکم با قوت رسول شر ابراہیم ملت گرچ داستانہ درس عبرت کہ ابراہیم دین دن در دین فطرت طریقہ صبر اخلاق محبت جہانہ داتگی توحید دعوت ہم قیدہ براق رسم سنت خلیل سنتیں شیطان کنت رسول یہ خبر داتا با امت کہ گیش مرسلان رنج زحمت مسلمان جان دن در جان خدمت جان جان آفرینے گئے با ملکت گجسمہ داتگی پیوند الفت برائے حق روت در وقت فرغت ہمار روح رسید آرام راحت خدا دنت مومنہ توفیق و ہمت مال جان نیکاں بود برکت بدانی مال روت در راہ خسرت بزل نے کھار کسب سود و رشوت کہ داہم بستگے شیطان سنت کپن ہردن جہانہ در خسارت نمانت مال روت ایمان بگارت کہ ناول مدامی پیر و زیارت کہ بلکہ پیر میں پشت پارت بے وقت سکی و رنج و مصیبت پسو گوک کشن در کست قربت برند پیش قبورہ عرض و حاجت ہزار تام شیرینی شربت و امید عطائیں بھی محبت ہمیں رتی عمل شرکن تو بدت ورق کپتن حرام اندر شریعت رسید حیوان روحا رنج و آفت ابت آلودہ کفر کسافت خناندی بے خرت نیکانی گیبت کہ لڈان اے ولیاں بار تومت ندانا بے مراد جٹ بے مت ولی داراں چے شرکت سکو نفرت وہ دین دشمنان دارا عداوت خنت کہ مشرکان نفرین و لعنت خدایا وات کو تک شرک مذمت کہ بخشک مشرکان حصے با قسمت حرام آل شرکا بو جنت مسلمان تمام مال ملکت سر و جان و دل و اعضاء و طاقت خدایا داتگن واسطے امانت روا نہیں یہ امانت خیانت بکنت سورہ حمدہ تلاوت تعریف ثنا و شکر نعمت و امید ترس بیم و استقانت مہر بندی نیاز و نظر و محنت خدا گنت کسی نیتی شراکت ہما یک لائق تنہا عبابت وطن بس عالم و غیب و شہادت اگر جاد راہی و یا درد و علت خوشی و عزت و سختی و ذلت کسی نیت قدرت کارن دخالت ہمیشہ روح اسلام اطاعت کسی ہرچند بیبیت اہل ولایت بزرگ و صاحب و کشم کرامت نبی ہم دربر آل نبوت نبی و ہم ولی و کل خلقت ندارن ذرعی امکان طاقت کہ بے اذن خدا کار کناوت اگر محنتی کاری وقت حکمت برو کی ہم وطن از لطف رحمت ہمیں درستی رسومت جاہلیت نبی دور زمان پاک حضرت نندر دوران اصحاب خلافت جٹن تراشتن از جہل غفلت بکلی کتن دور از حقیقت رسول سنت پاک طریقت مسلمان دیا سوجو دلالت وضیت چون قطق شاہ رسالت پس از من بعض بھی اسے رسم جاہلیت جدید بے سریں کار بسالت
سپاریت وطا یہ وقت حالت کہ نوکیں بدت ضلالت کھول بتا سے حوالت الہی پروتی فضل و عنایت مسلمانہ بدے یارب ہدایت بکن تو دین اسلام حمایت بشر فتنہ آل روایت بکن میں مشکلیں کھارا کفایت کہ نیست میں رحمتاں کہ نیستی رحمتاں حد و عنایت بے عبداللہ غلامی پر ملامت کہ داری ادوتی کارا ندامت بدے صدق و صلاح و استقامت سپاس و نعمت و ستر و سلامت نجات و رستگاری در قیامت نصیحت جنت دار الکرامت نصیبت جنت دار الکرامت نبی و مصطفیٰ صاحب شہامت خلیل اللہ علمدار و امامت